غادي نمشيو، غادي نسمعوا كاملين واحد الفيديو. والله والله العظيم الى شوف، شر البلية ما يضحك، والله شر البلية ما يضحك. وانا صراحة شفت هذا الفيديو الصباح وقلت نبارطاجيه معكم باش تعرفوا à tel point وصلت الدولة في الجزائر. هذا مواطن جزائري جاي من شلف باش يبيع الطوموبيل ديالو. الطوموبيل ديالو اساين désactiver هاد الجوالات هادو، عطونا اتساع. هاد السيد هذا هو هذاك يونس، جا بغى يبيع الطوموبيل ديالو. الطوموبيل ديالو série ديالاش؟ 2001، اصلا عنده 25 عام، تعقل بجد نمل. لكن لازمكم تكونوا اذكياء، الطريقة كيفاش كيجوب تقريبا تعطيك الاحساس بان لاول مرة كتدخل الشيرون الجزائر، تقريبا دايرة 1.5 milliard de dollars. وهذا يعطي الانطباع الى اي درجه وصلت شح السيارات في الجزائر، خلات مواطن يهضر بهذه الطريقة هذه. تبع مزيان. اشوف لما ضحكتيش على هذا الفيديو هذا، سير تعالج. السلام عليكم. السلام ورحمة الله. صباح الخير، تاع رمضانك. الله يسلمك. كي راك، ça va، لاباس؟ الحمد لله. الحمد لله. مين جاي خويا؟ جاي من الشلف. جاي تبيع ان شاء الله. شا دخلت لنا طوموبيل؟ بونية. واش من عام هذه؟ 2001. شبيه peinture؟ ما فيش. ما فيش peinture، صح. موتور شباب، ما ينقص ما يسخن ما؟ ينقص ما يسخن. la suspension، البنوات؟ والو. على 95. 95. و والبيع؟ مازال. فوق من بيع يهضر معك؟ فوق 100. الله يجيب لك السوق، ربي يعاونك. امين. تعرف فطورك. يسلمك. السلام عليكم. السلام ورحمة الله. آه. طوموبيل série 2001، الناس راهي راكبه على طوموبيلات série 87، 65، série 1965، بحال هذيك ال 404 كتلقاها série 75. قادر روحك، واش يحسب لك؟ اي سهلة ولاش؟ بوميا هادي اي 201، راهي 2001، normalement لازمك تقادر روحك. ها واش يسحب ليك؟ قد السؤال قد الجواب. منين جاي؟ جاي من الشلف. واش من طوموبيل عندك؟ بوميا. واش من série؟ 2001. ال peinture ما كاش، زعما ما عاوداش في الصباغه. الموتور، ما الموتور مزيان، suspension، رويد، لا كلشي مليح. يا الجزائر واش نطرا فيك يا الجزائر، يا الجزائر، يا الخضرة، يا الخضرة غتولي صفراء. مينتي مينتي مينتي. تخيل دابا شي واحد راكب على كيويت série 2024 وجاي باغي يبيعها وغيوقف قدامه واحد، اقسم بالله العلي العظيم كي يوقف قدامه يقول لي شحال الثمن، والله العلي العظيم يضربه بالصقله. بلاتي بلاتي، انا نعطيكم غير exemple. بلاتي هانت، بلاتي دابا مثلا شي واحد، انا غادي نجيو للطوموبيلات مثلا بحال هادو هنايا في المغرب، هاي داز واحد الماكلارين، ها هو السيد جايب توارق هادي، نزيدو نسولوه ولكن ما نزعموش على بنادم. والله العظيم غندير تجربه انايا، غادي نسول بنادم على البيع ديال الطوموبيل. تلقاه راكب على الكيويت série 2025، تدوي معاه يدوي معاك عادي، يقول لك اسيدي مرحبا، الله يسخر، الحاجة اللي ما تباع حرام، مرحبا، ما كاش مشكل. السيد عنده طوموبيل série 2001، تعقل في جد نمل. منين جاي؟ من الشلف. واش من طوموبيل عندك؟ بوميا. واش من série؟ 2001. كليو بونيا série 2001 عاطينه 95 مليون، تتقول غادي يخرج الفيراري الاخرى. وزيد زيد الحاج، شحال طالب الحاج؟ 95. والبيع؟ مازال. فوق من بيع يهضروا معك. فوق 100. شوف، فوق 100، لما جيتيش فوق 100 كاع ما تدوي معايا، والله العظيم نعطيك بالسقله. لا لا، شوف، غادي نعاود الفيديو لاخر مره، لاخر مره. كتسمعوني ياك؟ دابا الصوت مزيان، c'est bon. تخيل انا دابا عندي تويوتا برادو série 2019 تقريبا مخوضه ب 56 مليون، 56 مليون، 58 مليون، تجيب 20 مليون بيعها. واحد عنده طوموبيل série 2001، série 2001، يدوي معاه كانه هي الوحيدة في العالم. غادي نسمعوا واحد من المؤثرين الجزائريين يعلق على الموضوع. السلام عليكم. السلام. المهم هو غادي يعرض الفيديو ومن بعد غادي يعلق. ورحمة الله. صباح الخير تاع رمضان. لكن هذا الشخص هذا. السلام عليكم، تحياتي لكم خوتي الجزائريين. للوهلة الاولى كي تشوفوا هذا السيد اللي قاعد يحكي، بلا ما تكتبوا سميتو في les commentaires رجاء انا. تحسبوه مثلا هو ايلون ماسك ولا هو ما على باليش انايا كاش احد اغنياء العالم ولا، ولكن هذا الشخص هذا راه يوجد في الجزائر وعنده سيارة من نوع بونيا سنة 99 ولا 98 ولا 2000 ولا 2001. يتكلم مع الصحفي وكأنه هو اللي خلق هذه السيارات ولا عنده شركة ولا وزين تاع سيارات مثل فيراري ولا الفا روميو ولا بوغاتي ولا الله اعلم واش عنده. بكل صراحة انا راح نوجه نداء للدولة الجزائرية او الحكومة الجزائرية. اذا راكم تشوفوا في هذا الشخص، اذا راكم موجه لها الانتقاد مباشرة يا الرئيس الجزائري، حشومه وعيب ان الدولة ثالث اقوى اقتصاد في افريقيا مازال طوموبيل فيها تباع بالكيلو. مازال الدولة الوحيدة في العالم، اسمع مليحه، الدولة الوحيدة في العالم اللي تشري فيها الطوموبيل تضرب بها 5 سنين وتبيعها غلا باش ما شريتيها. الوحيدة في العالم الذي المنطق دار المنطق ديال ال commerce جات الجزائر وحبس. تخيل انت تشري طوموبيل ب 300 مليون، تضرب بها 5 سنين وهي خدامه وتبيعها ب 500. هذه jamais في حياتك دخلها لدماغك ولا يامن بها شي واحد في العالم الا في العالم الاخر. الحاجة الوحيدة في العالم اللي تشريها تضرب بها 5 سنين وتبيعها اكثر من شريتها. هيا زيد زيد، تحفنا تحفنا، واش قلت؟ تحفنا. كيفاش راه يتكلم وهو عنده بنيه؟ اما لا انسان عنده سيارة مليحه، كيفاش راح يتكلم؟ اذا راكم تشوفوا بانه المواطن الجزائري اللي ولات عنده 300 مليون والله ما يقدر يشري سياره، 300 مليون. وانتم راكم مخلين هذا الامر ومتغاضيين عليه، فانا نقول لكم بانه هذا الامر راه ما يصلحش يا خويا العزيز. خليو الناس تشري السيارات، تهبط يا خويا، ما تجيبوش انتوما، خلي وتضلوا النهار كامل وانتم حالين ال live على اعراض ديال المغاربة وتضربوا في اعراض المغاربه، وانت تقاشر امك حاصل في سيارة série 2001. بالك كاش نهار يجي نهار شي واحد يوقف عليك بالكيويت الاخرى ويبغي يبيعها، والله العظيم كي توقف تسومو يجبد عليك بالسقله هاك هاك ويعاود عليك بالبزاق، يقول لك انت عندك فلوسها، انت عندك 3 ملاير باش تشري الطوموبيل هذه، parce que الكيويت في الجزائر دير 3 ملاير، تحس براسك بحال غادي تشري النص في كازا. يقول لك كيفاه باغي تشري الكيويت؟ هاك بالصقله والكف والمحكمة وهادشي normal. علاه؟ parce que كيفاه انت حالتك هكاك ضربك الميزيريا وتسوم الكيويت؟ مادام واحد عنده بونيه 2001 راه يدوي بهاد النفخة هذه، دير لك هكا بالصقله هاك هاك. هيا زيد زيد العالم، واش قلت؟ زيد زيد. الناس تهبط، وفروا لهم الطريق كيفاش ينزلوا، سهلوا لهم في الميناء، نقصوا عليهم ب3 شهور باش تتريقل. يا الزيله، يا اسمح لي، حاشاك وانا راني صايم، يا بغل يا بغل، راهو ماشي الجزائر ساده l'importation parce que اجراءات راهي ثقيله، لازمك تفخل تفهم يا حمار. اسمح لي غنقول لك هذا واخا غادي تضيع لينا هذا النهار، mais معليش. اسمع يا حمار، ماهيش مشكل اجراءات، راهي الجزائر ما باغاش تحل l'importation ديال les voitures parce que راهي در الاحتياطي الصرف. انت الخنشه عندك احتياطي الصرف نهار جا تبون كان 200 مليار ديال الدولار، الان راهو دون ال 20 مليار ديال الدولار، بمعنى راهو مازال عندك فقط 6 mois ديال l'importation باش تعيش. كيفاش غيحلك l'importation باش تشري سيارة؟ علاه يا الرب العالي ما راكش باغي تفهم وتدخل حاشاك هاد الخرا لدماغك؟ علاه راك حابس صامت وما باغيش تفهم que الدولة راهي زيرت l'importation؟ parce que كي تجي تفتح لك انت l'importation وتروح انت للبنك، راح نفهمها لك سهله، سبع تبع مليح. Supposons que actuellement راه عندك 20 مليار ديال الدولار هو الاحتياطي ديال الصرف، العملة الصعبة اللي عندك في البنك المركزي، très bien. دابا لنفرض que الدولة الجزائرية حلت l'importation ديال les voitures، قالت لك ايا اللي بغى يشري يجيبها، ما كاش مشكل، الفلوس راهي كاينه في ال compte. على بالك que la différence ما بين انت كي تبغي تشري سيارة من برا، واش دير؟ تكومونديها وتخلصها من الديوانه، بمعنى الفلوس راح تاخذها من البنك المركزي، يعني راح تدي فلوس على الدعم، لان la valeur réelle ديال العملة المحلية الجزائرية راهي 200 و500 حتى 300، كل اورو يساوي 300. البنك المركزي راح يمد لك الاورو، كل اورو يساوي 130. يا بغل، la différence شكون يخلصها؟ يخلصها البنك المركزي. صح، نعاود نفسرها لك. القيمة ديال العملة ديالك انت كل اورو يساوي 300، وبحكم ان العملة يدعمها البنك المركزي، انت كي تبغي تمشي تشري سيارة راه يعطيك كل اورو يخلصها لك هو 150. ال 150 الاخرى شكون يخلصها؟ يخلصها البنك المركزي كقيمه مضافة للدعم المباشر، بمعنى راه كل سيارة البنك المركزي راح يخسر معاك قدها سيارة. يعني انت مثلا كي تحتاج 100 مليون، الدولة الجزائرية والبنك المركزي راح يخسر معاك 100 و 100 مليون différence ديال الدعم ديال الاورو. C'est pour cela غلقوا عليك الاستيراد، parce que الامور فيها امور سيادية. اذا راح ليهم الاحتياطي الصرف، باش غتعيش انت en tant qu'Algérien؟ ما عندكش، لا غالب لا غالب. وباش تزيد تفهمها كذلك، مثال كي تقول انا مواطن جزائري لاباس بيا، انا بالك عندي 2 الملاير، 2 الملاير، normalement انا كي نبغي نروح نحوس على برا لازمني ندي معايا 10,000 اورو كي المغربي، سيدك المغربي. انا كي نبغي نروح نخرج على l'étranger ندي معايا 10,000 اورو، 10,000، 10,000، 10,000. مواطن مغربي كيبغي يروح يحوس، في احترام له وتوقيرا له en tant que مغربي، الدولة المغربية اللي غارقة كريدي وما عندهاش فلوس وما عندهاش اقتصاد، يا تمد له 10,000 أورو، وانت ثالث اقوى اقتصاد وقاعك ما حابش بالخريط، ونحن ثالث اقوى. الله يعزك، الله يكبر بك، والله الى الشرف الكبير. الله يعزك، حفظك الله ورعاك، وعواشر مباركه. الله يكبر بك استاذي. المتابعين partout صاحبي، الناس و les fans، العز كاع les fans اينما وجدوا، العز بكم، والله الا العز العز. مواطن مغربي في بلاد راك تدعي باننا غارقين كريديات، ما عندناش باش نعيشوا، بالفقر، الاقتصاد ما كاش، ويدي نهار يبغي يمشي يحوس يدي 10,000 اورو. وكي نوقف انايا قدام الجمارك ندوز معزز مكرم، وكي نبغي نروح نصرف مانيش ندير la chaîne وغادي ببرويطه تاع الوثائق باش ندي 750 اورو. لا، هاو اصبر، ها طلبتي هي الموجوده، هاي شتها، ها ال bureau de change، صرف العملات حدايا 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 حدايا، هاو صرف العمله، الاورو، الدولار واللعيبات، هاو حدايا. ما نمشيش للبنك المركزي ويرخصني النظام ولا لا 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 لا. البلاصه انا اللي ساكن فيها juste à côté الخدمه، فين نخرج ندير ال bureau de change، نجبد لي ال passeport، طرق، السلام عليكم، دور مع الشانطي، الله يعاون. 10,000 اورو. انت نهار بغى يعطيها لك النظام، عرفتي اش داير ليك ولا لا؟ اسمع اسمع اش داير لك. نزيدو نسمعوا هاد خينا هذا ولا بلاش؟ ما نزيدوش نسمعوا، ça y est خلاص، parce que قال لي عليه و c'est bon. ولكن لا لا، بلاش بلاش بلاش. بلاتي بلاتي بلاتي. 06 06 75. شريتي سيارة جديدة؟ بلاتي، اصبر. السلام تفرج. عليكم من سوق السيارات بمدينة حاسي بحبح كل يوم. هذه راه 504، بالك تكون série والله لا بيجو 504. هذه ما تاكزيستيش كاع في العالم، والله العظيم. صونيو عليه سولوه، série واقيلا تكون شي 74 ولا، parce que في 74 هذه كانت. وهذه واش هي هذه؟ والله تحير يا صاحبي، قسما بالله الا تحير يا الرب العالي. السلام عليكم. علاش؟ والله انا عندي غير سؤال les Algériens صراحه اللي راهم حاضرين معنا في هذا ال live، اعطوني وشنو الذنب اللي درتو في حياتكم حتى سلط عليكم الله تعالى هذا النظام اللي ولات فيكم. لا تبعت خلاص، ما بقى والو. ياك السي تبون، شريتي الدمام ديال الدول كامله، الاخرى ديالهم راه بوليفيا كانت دي غير بالمليار، وكانت الشكاره ما تسدش كاع بالدولار. واليوم بعد ما حيدتي ديون ديال 16 دوله، البارح وليتي تقول الجزائريين راه ولا قد الماء قد دقيق. ياك المرضي، شتي العاقبه كي دايره ولا ما شتيش؟ ومازال تزيد تخلصه، وهادشي ما نقربوا ليك ما ندويو ليك ما والو، وتزيد تخلصها غاليه. واقسم بالله العلي العظيم، قسما بالله ثلاثا، وعقلوا على هذه، en 2028 اللي راح تشوفوه من ثورة الجياع في الجزائر، اقسم بالله ما راح تشوفوه في دولة في العالم. عقلوا عليها، والايام بيننا، وقولوا قالها واحد النهار دريس، عقلوا عليها. لا تباعت خلاص، ما بقى والو. ربما ما حقيش نقولها، ولكن احنا رانا نمشوا كما يقولوا بالعامة قد ما قد الدقيقة. كارثة، والله إلا كارثة، كارثة بمعنى المقاييس، والله إلا كارثة. الراجل جاب sachet فيها كفن، حطو، مشى يتقدى شي حاجة، لقاوه شافروه. دابا السؤال ديال الراجل، تبع مزيان الفيديو، السؤال ديال الراجل ماهوش علاش داو الكفن، قال لك الكفن واش يدير بيه. دابا سؤاله اللي مطروح هو الكفن واش دير بيه. اسمع اسمع. ندور طارو فيه، واش يدير بك فندق؟ واش يدير بك؟ هذا حية. وين ايش نهار غنتسطاس، قسما بالله، والله العظيم الا دارهم لينا الله تعالى هكا بحال question ديال les jeux، بحال هكا وانت مقشبين هكا. نتخيل دابا انا شي واحد في المغرب نجي عنده يقول لي السلام عليكم. وعليكم السلام. هاد الداسيه هادي شحال؟ 14 مليون. سموك ولا مازال؟ مازال. يا ربي اللهم لا شماتة، ولكن راه بزاف اصاحبي، قسما بالله لا بزاف، اي كارثة. او بلاتي بلاتي بلاتي. المهم بشرى للجزائريين بان الحمد لله الجاره التونسية راهي ديباناتكم بالملح. اليوم دخلنا الملح اللي بعثته الدولة التونسية مساعدة للدولة الجزائرية، وانا نستعمل. كاين شي رخص اكثر من هذا؟ الحمد لله وصل الملح الذي ارسلته الدولة التونسية للمساعدات للجزائر. راك في حرب، راك ضربك الفيضان ولا كيفاه؟ parce que vraiment راك في كارثة. هاو بزاف ولد عمي. تونس اللي راك تقول، مع احتراماتي للتونسيين، على حسب قولهم راه ولاية ورانا حنا اللي معيشينها، parce que normalement مازال عندكم هاد العنجهيات. هاي لو كان ما تدخلهاش تونس يقول لك الفقر، يهبط لك tension. هيا اليوم اصبر زيد زيد. الملح اللي بعثته الدولة التونسية مساعدة للدولة الجزائرية، وانا نستعمل في هذا ملح تونسي 100%، ونشكر. وهنا ندعو الجزائريين انكم تخرجوا في فيديوهات وتعتذرون للتوانسه وتشكروهم على المساعدة، parce que لولا التونسيين في اطار المساعدات ما. السلام عليكم، انا من الجزائر. اسمع اسمع، هذا احد الجزائريين اللي غادي يعطي الحل الواقعي والصحيح باش تبين بان الجزائري هنا راه وصل ال plafond ديال الكعيه. اسمع اسمع اش غيقول، اسمع. ساكن في الجزائر، لو كان يعطيو لي الجزائر هذه يعطيوها لي رئيس، لو كان يديروني رئيس الجزائر، قسما بالله غير نعطيها لليهود، والله غير نعطيها لليهود. هما يحكموا 60 سنة ما داروا والو، نعطيوها لليهود كاش ما يستثمروا. اليهود هما عندهم الرأفة بالحيوان، اقسم بالله صراحة صح. صاي 60 عام وانتم شادين دولة ما درتوا والو، عطيوها لليهود، هما غادي au moins مادام عندهم الرأفة بالحيوان غادي يرأفوا بكم حتى نتوما. السيد عطى logique، parce que normalement لازمك تفهم ال message ديالو، il est très clair. قال لك 60 سنة وانتم شادين البلاد راكم رديتوهم افقر الافقارين، اما لا عطيوها لليهود مادام هما عندهم رأفة بالحيوان يخدموكم. والله انا صراحة نأيد هذا السيد هذا، لانه تكلم بكل واقعية. voilà c'est logique، normalement انا كنأيدو في هذا القرار هذا parce que حكيم normalement. هيا نزيدو في نفس ال concept ديال السيارة. ما يسخن ما يحمى ما. لا لا، فيها السعر مليح. suspension مليحة. R4 87 هذه normalement ديروا بها الرالي ديال السيارات العتيقه، نقولوا bon مزيانه parce que هذه c'est تحفة normalement، ولكن باش تولي تبيع المواطن يديبلاصا فيها في l'Algérie راهي كارثة. 87 يا محينك عاطينو 95 مليون. اسمع اسمع واسمع، تقدر تكون ما سمعتيهاش مليان. R4 GTL. سنة 1987 عاطينه 95 مليون. اصبر، مازال ما ديتيش معاك المسقي. اصبر شحال طالب، واو، اصبر شحال طالب. كل شيء جديد معاود. عشان فيها مشكل à part. شحال؟ والله لا عيب، والله لا عيب يا صاحبي. واحد عنده طوموبيل GTL 87 série 1987 طالب فيها 150 مليون في الجزائر. واو واو، اصبر نحسبوها شحال بالاورو. 150 مليون، 150 مليون divisé par 100 divisé par 150. 10 المليون. تخيل إركات، لا وكثر كثر. إلا حسبتيها ب 150 غتعطيك 10 المليون، إلا حسبتيها ب 300 غتعطيك 5 المليون. هي normalement إلا بغى يشريها هو يشريها ب 10 المليون. إركات ب 10 المليون. واو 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 واو، هي داسية جديدة هذه. لا ما تحمقنيش والله، ما تحمقنيش والله. جبدنا الموضوع ديال الملح اللي جات من تونس وجات الجزائر. سمعوا الجزائريين اش غيقولوا على تونس. السياحة. السياحة صارفين 30 دينار في سمانه. 30 دينار. إيه. سمانه في تونس خاسر 30. يا شيخ. جوج جزائريين داخلين لتونس في سيمانه خاسرين 30 دينار. طز. هذا هو اللي قال لهم هذاك التونسي، قال لهم يجينا مليون جائع. سمعوا بي، انا ندوز لكم الفيديو. او قال لك المغاربة يقول لك خاوه خاوه وفتح الحدود ويجيونا الجزائريين. سيمانه خاس جوج، هما جوج سيمانه خاسرين 30 دينار. بالفساد. كيف السنة صرفنا 30 دينار. اسمر، بلاتي بلاتي، حبس حبس، قارع قارع، اش خلاها الجنرال. ارجع ارجع، راه بالفساد. normalement كي محسوب رانا نبدرو. نشرح لكم الناس هنا راهي خالصة، خسروا 30 دينار تونسية لمدة سيمانه وراهي بالفساد. هيا معليش معليش، رانا نطردقوا صاي، هيا معليش، ورانا جايين نفسحوا هذا هاو، معليش اسيدي، هيا طردق اسيدي، هيا بالفساد. زعما رانا نبدروا 30 دينار، هما جوج الناس خسروها في اسبوع. اوه بزين دينار وبالتبدير. normalement كون ما بغاوش يبدروا يخسروا 10 دينار. 10 دينار هي حسب انت تقدر تقول 100 درهم في سيمانه. ها وفهم انت، هي normal. عندنا ça y est فليكسينا ودرنا من تما، والماكله راك عارف منين غادي تجي. ها راه باينة normal. واش غتوقع انت؟ هيا صبر، توقع راهي باينة، امور راهي ما نحتاجوش نشرحوها. هاي صافي، وانتم فهموا من ريسانكم. هايس بالتنظيم مع مديرية تحت الحراسة المشددة باش يقسموا الزيت. واش يحسب لك ال gendarmes والبوليس وهذا الكاميو واقف. هيا السلام عليكم، هيا شحال راك؟ جوج يطرو، هيا جوج يطرو، هيا زيد تتا، شحال راه؟ جوج يطرو، هيا زيد تتا، هيا. والناس دايرة la chaîne والطنطينه والصيام وزيد. علاش؟ باش بنادم كي شغل يروم يتبرد، فهمتي؟ يتبرد يعني يولي هاد الاضطهاد باش المواطن ما يفكرش في الكماليات. لازم شوف باش تستعمر شعب حيد ليه الرفاهية، حيد ليه الحقوق، وابسط حوايج اللي تعطيها ليه عطيها ليه تحت الضغط. ها الشاف واقف حدا الكاميو، خاي انت بوليسي واقف حدا كاميو وفرق في الزيت. شت ولا ما شت؟ ترهيب باش ما يهش الراس، باش يبقى ديما خانع. وكي هو تلقاه دابا تقريبا 6 سوايع هو داير la chaîne باش ياخذ جوج يطرو تاع زيت، وكي يدور مع ال chantier يقول لك تحية عمي تبون، تحية تحية، لا شعوريا، لا شعوريا يقول لك تحية، parce que النظام هذا راك فاهم. وكي طلعوا معاك les Algériens يقول لك طريق شرق غرب، l'autoroute عندنا شاده من الحدود مع وجده. حتى التبسه تاع الجزائر الطريق ناضيه. هان تفرج. هذا la chambre des jeunes. هذه l'autoroute في بومرداس، الطريق ديال بومرداس في الاتجاه ديال تونس، فيها حفره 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 كبيرة ووسط l'autoroute، وغادي يبين لينا بانه بزاف ديال الطوموبيلات مقارين parce que كلشي اللي طاح في هذيك الحفرة مشى ليه ال pneu وعواجت ليه الجانطه ها. هذه الحفرة ال deuxième داخل الناس كيفاش.